بسم الله الرحمن الرحيم. حالانڪه زبان ننڍڙي آ، جيڪڏهن هن کي صحيح استعمال ڪجي ته اها زبان سيڪنڊن ۾ ڪروڙين نيڪيون ڪمائي سگهي ٿي. مثلاً منهنجي سائين فرمايو، جيڪو ماڻهو هي جملو چوي، لا اله الا الله وحده لا شريڪ له احدا صمدا لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد، جيڪو اهي جملا چوي هڪڙو دفعو ان جي اعمال نامي ۾ الله تعالي 20 لک نيڪيون لکرائي پيو ڇڏي. اڃا ٻي ڳالهه ٻڌندو ته اڃا وڏي سبحان الله نڪرندي، جيڪو انهن جملن کي رمضان ۾ پڙهي الله تعالي ان جي اعمال نامي ۾ 14 ڪروڙ نيڪيون پيو لکرائي ڇڏي. عام ڏينهن ۾ 20 لک ۽ رمضان جي مهيني ۾ ان جملي کي جيڪڏهن ڪو ادا ڪري ان جي اعمال نامي ۾ 14 ڪروڙ نيڪيون. هاڻي ٽيم ته ٻه ٽي سيڪنڊ لڳو، تنهن جي ڪري منهنجي خواهش آ توهان به اهي مون سان گڏ ٻه جملا چيو تان ته توهان جي اعمال نامي ۾ به 14 ڪروڙ نيڪيون لکجي وڃن. مان آهستي آهستي ٿو چوان توهان چئو. لا اله الا الله وحده لا شريڪ له احدا صمدا لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. جيڪڏهن توهان مان ڪنهن جملا اهي چيا، ان جي اعمال نامي ۾ 14 ڪروڙ نيڪيون لکبيون نه، لکجي ويون. 14 ڪروڙ نيڪيون ان جي اعمال نامي ۾ ان جملي ۾ لکجي ويون. هاڻي ڏسو، آهي ته زبان ٿوري، ٻٽن سيڪنڊن ۾ ڪروڙين نيڪيون ڪمائي سگهي ٿي. الله الله.